بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرمند گوشداروکاں، مروچیگیں روچ جمعۃ المبارک ئیگ انت و جمعہ ءِ روچ یقیناً یک باز جوانیں ارزشتے داری پہ مسلماناں و ما بگوشاں کہ اے روچا بازار نیم شلوک باں و بازار ہم، بازیں مستری ہم بند کناں، بازار ءِ عام دکاندار ہم بند کناں، ابید چہ وردنی و وراکی ہمے جاگہاں کہ مردم اے روچ ءِ توکا وتی صفائی و صلاحی ءَ کناں، وتی لوگاں آرام گراں، وتی چکانی کرا نندنت و پدا نماز ءِ عبادت ءِ وہدا روانت، پد مسیتاں وتی عبادتا بنگیج کناں۔ شرمنداں، ما شمارا حال بدیں کہ مروچیگیں تاریخ اکتوبر ءِ ماہ ءِ 6 تاریخ انت، 2023 سال انت۔ و اے پروگرام ءَ سمبہینیت جلیل احمد بلوچ، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری یک رندے پدا گون انت مئے تکنیکی کمکار، شیشگ ءَ ہما دیم نندوکیں پینل آپریٹر خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑدراں، مرچی گپ جنیں زند ءِ بابت ءَ۔ زندگی باز جوانیں چیزے، باز شریں چیزے۔ و زندگی یقیناً، ہرچ شے بہ بی، آ زندگ بی، آ ڈولدار بی۔ درچکا بچاریں کہ سبز تری، آ زندگیں سبز تری۔ ہردیں کہ آ میریتیں، بیران بیتیں، گڑا آ خراب بی، آ ہشک تری، آئی رنگ و دروشم نزور تراں اور آئی جلوہ روتیں۔ ہمے حسابا جانورے بہ بی ہم ہنچو، انسان بہ بی ہم ہنچو۔ و بازیں چیزاں کہ آہانا ساہ مانیں، بلے آہانی ساہ چونیں، چہ وڑیں، ما نہ زانیں۔ بہرحال، چونہا زند گوازینگ ارزان انت ہم، زند گوازینگ گران انت ہم۔ اگاں ما بچاریں کہ وش زید و زیملیں راج چہ چون، چہ وڑ، چہ پیم ودی بنتیں، گڑا زند ءِ بنی لوٹ ہم ہمیشیں کہ انسان یکجاہ بہ بنتیں و پہ ہواری ءَ زند بہ گوازیننتیں و یکجاہیں زند ءَ چہ راج جوڑ بیتیں۔ اگاں انسان چہ دومی انساناں وتارا چہ دور و گستا بہ کنت و جنگل و گیابان و بیاباناں بروتیں، تہ آئی ءِ سیادی، آئی ءِ رشتہ داری چہ انساناں سدیتیں، ہلاس بیتیں۔ انسان انسان ءِ کارا کیتیں۔ اگاں یکے وتارا چہ بنی آدماں جتا بہ کنت و ہمے پیما دومی و سیمی، تہ اے وڑا دنیا ءِ کار مہتل بنت۔ راج ءِ بابت ءَ بازیں زانتکار و کواس و فلسفہاں پکر جتا و اے ہبر مارتا کہ راج ءِ گشادکار ایشی ءِ چاگرد ءَ تالانیں انسان انت و اے بابت ءَ شاعر و قلمکارانی ہیالی نقش بزاں کشتا و گوشنت کہ اے زمین ءِ سرا افلاطونی ہما مشہوریں کتاب کہ مثالی جمہوریہ ءَ بگر تا روچ ءِ مروچی ئیں رودرتک و رونشت ءِ زانوگر تنیگہی ہمے پکرا جنگا انت کہ مثالی ئیں راج کجام انت و ایشی ءِ دروشم چون انت و ایشی ءِ گزر پمے ہاترا دیما اتکا کہ ہما جاگہا انسان پہ ہواری ءَ نندنت و ہودا گشادکاری و خیرکاری ءَ ابید ظلم و زوراکی ہم ودی بیتیں، مہر و دوستی ءَ ابید دشمنی و بدواہی ءِ آس ہم بلیتیں۔ اگاں ما بچاراں کہ زندگی ءِ توکا بازیں نزوری کاہنتیں، بازیں جنجالی و پریشانی ہم کاہنتیں۔ و گوشنت کہ یک قصہ ہے کہ یک چکے وتی ماتارا ورگا مکن کنت۔ آئی ءَ را نان نہ داں، آئی ءَ را پت نہ بیت، گڑا ہردیں کہ آ سور کنت، گڑا آ وتی جنین ءَ را گوشی کہ منی مات ءَ را ورگ مہ دے۔ او گڑا نشار وتی مات ءَ را ورگ داں۔ آ گوشی منی مات ایں، پرچہ کہ اے الزام پدا منا مہ لگی اور منا یکے گوشی کہ نشار ایں نیلگیں۔ گڑا اے چیرکائی دنت، گڑا یک روچے مات وتی بچک ءَ را گوشی کہ منی چو، شما منی واسطہ باز ورگ دیم دیئے، منا و یک نانے و دو نان بس ایں اور ما انچو وارت نہ کناں و شمئے ورگ مدام سر کاہاں، ما ہمساہگانی چکاں لوٹائیناں، ما ہمساہگانی لوگا راہش دیاں، لہذا تو اے ورگاں آہاناں، انچو ورگ مکنے دانکہ ورگ نقص مہ بیت، تو ما انچو نہ وریں۔ گڑا چک کیت جنین ءِ کرا، جنین ءَ را لٹ کن، کٹ کن، آئی ءَ را گوشیت کہ من ترا نہ اشتاں مات ءَ را نان مدے۔ آ گوشیت تو منا کشے بکش، بلے من تئی ماتیں یا منی ماتیں، ما آئی ءَ را نان ورگ لازم دیں۔ پرچا مدینے؟ پرچا چمدار بہ بی ہمساہگانی؟ پرچا زنگ و شکایتی پدا دپا در بیتیں ہمساہگانی نیمگا چے؟ او اے الزام تراشی منی سرا بہ کپی، بزاں نشار کسے آئی ءَ را ورگ دیگا نہ۔ لہذا من ترا اے بابتا، من تئی گپا ہچ رنگا نہ زوریں۔ خیر، قصہ دیما روان ایں۔ گڑا یک رندے چک روتیں، اجازت گی ماتے کرا کہ اما من روگا ہاں۔ او شالا من روگا ہاں، منی لہتیں کار آں اودا۔ او لہتیں ما ٹکٹ زرتا، ما اشانا ہم پد چناں کہ ہمے بونڈز گوشاں، بونڈز در اتکگاں، بلکن منی نام گون بہ بیتیں۔ او ابید چریشیا، او ما یک انٹرویو ہم روگا ہاں۔ گڑا چک گوشی کہ اے منی چشمہ یک شیشگے پروشتا، گڑا منی واسطہ ہنچیں چشمہ ہی بگر بیار گوں۔ گڑا اے روتیں مارکیٹ ءَ تری، مارکیٹ ءَ ہمے چیا، گڑا ایشیا اے زوریت، ایشی چشمہ پیش دارگ بیت، گوشی بھئی اے چشمہ کہ تو آورتا، ایشی نیاد 2000 کلداریں، ایشی نیاد بزاں بازیں، بلے ہمے نمبر ءِ دگہ ارزانیں بھی ہستیں۔ گڑا گوشی کجا چی اسٹارٹاں؟ گوشی 300 ءَ چی بگر دانکہ 5000 ءَ تک ہستاں۔ بلے اے چشمہ کہ تو ترا گونے، اے 2-3 ہزار ءِ چشمہ، اے ہم منی کرا ہستیں۔ گڑا چک گوشی من ہمے 300 کلدار والیں چشمہ ءَ بدے پہ نادلکشی کہ زرتی۔ بلے اے ساعت ءَ کہ مات ءِ چشمہ کہ زرتگ ءَ دیم پہ شالا رہادگ بی، گڑا آئی مات ایشی واسطہ سک باز نیک دعا کن کہ برو تو سوبین باتے، برو تئی مانگیشتگیں کار سرجم باتاں، اللہ تئی پشت و پناہ با، پرچہ کہ مات ءَ وتی چک سک دوستیں۔ گڑا چک کہ روتیں ہمودا انٹرویو ءَ، ہمودا چکاس جاہ ءَ، گڑا ایشی ءَ را توار پر جنگ بی کہ تئی واسطہ یک و دو مردم انتظار کنگا ہاں۔ گڑا اے در کیت کہ ہاں، انٹرویو کہ دنت، گڑا اے مرد گوشی کہ تو پلانی ئے؟ گوشی من پلانی آں۔ گڑا گوشی بیا تئی اے امانتاں لکھ روپیہ ہاں۔ و دگہ یکے گوشی بیا اے تئی امانتاں 80,000 کلداراں۔ گڑا اے تا پکر جن چک کہ چوش بیت کہ منی ماتا پہ من نیک دعا کتا و منا ہچ گمان نہ بوتا کہ منا اے زر برساں، اے بونڈز منی ناما در بیاہاں۔ گڑا پدا لہتیں روچا چہ رند پدا ایشی رزلٹ ہم در آہگی بیتیں۔ گڑا اے ہمدا پکر جن، گڑا پدا آپٹیکل ءَ روتیں، پدا ہما چشمکے دکان ءَ روتیں۔ گڑا ہمے دکان ءَ پدا اے چشمہ ءَ را داں 300 والا ءَ، گوشی منا ہما 2-3 ہزار والا چشمہ ءَ بدے کہ من ایشی ءَ برنگوں۔ گڑا تچکا واتر بی وتی لوگا کیتیں، انٹرویو ءَ ہم سوبین بیتیں، کار روزگارے ہم رسیتے۔ گڑا ماتا را گوشی کہ اماں تو منی واسطہ نیک دعا کتا؟ گوشی ہاو، من تئی واسطہ سک باز نیک دعا کتا، پرچہ کہ تو منی چک ئے، تو منی یکیں چک ئے، اور تو منی ہرچ درد ءِ دوا تو ئے، اور تو منی پیری ءِ آسا ئے، لہذا گڑا من تئی واسطہ چون نیک دعائی نہ کناں۔ گڑا ہیر مات وتی چک ءِ واسطہ نیک دعائیاں آ سوبین بی، آئی ءَ را نوکری ہم رسی۔ گڑا ہمے چک ہمے زراں زوری، گوشی اماں بزوری زراں تئیگاں۔ گڑا مات گوشی کہ اے زراں من چونیگیں، منا نان شما دیگا ئے، منی گد و پچ و پوشاک شما دیگا ئے، من شمے لوگ ءِ ساہگ ءِ چیرا نشتگ و وپتگ و ورگا آں، منا اے زرانی ضرورت نبی، اے زرانی ضرورت تئی ایں، تئی آں۔ گوشی نا اماں، اے تئی آں، تئی بدولت چہ من رستگاں، و لہذا اے زراں بزور۔ گڑا مات گوشی من نیمگا چہ گڑا پدا ایشاں بزور، تئی آں۔ نوں ادا چہ زانگ بی کہ مات ءِ نیک دعائی باز جوانیں چیزے۔ اور ما وتی ماتانی، ما وتی پتانی، ما وتی مسترینانی، ما وتی کماشانی نیک دعائی ءَ دائما بزوریں اور آہانی گپاں گوش بداریں اور آہانی بددعا ہم مزوریں اور غائبانہ صورتا یا آہانا دل چیل کنگ، آہانا دل رنج کنگ و آہانی دلانا پروشگ و آہانا تنگ کنگ و آہانی آسراتی نہ دیگ و آہانا گد و پچ و پوشاک و وردن و وراک نہ دیگ، گڑا اے یک چکے بدبختی بیتیں۔ پرچہ کہ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم آ گوشیت کہ بدبخت انت ہما چک کہ آئی مات یا آئی پت دوئیناں چہ ہر کس کہ زندگیں، آئی ہزمت و خدمت و چارگزارا نہ کن، گڑا تباہ و برباد بہ بیت ہما چک۔ نوں آئی واسطہ در نبی دعا کنت و حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آ آمین گوشیت۔ گڑا نا، آ دعا ءِ آروک انت، گڑا پیغمبر اسلام آمین گوشیت و اللہ تبارک و تعالی، گوشوک پیغمبر اسلام انت و دعا ءِ آمین کنوک استیں اللہ تبارک و تعالی انت۔ بزاں گوشتا حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءَ، دعا را سر کتا جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ و آمین گوشتا رب ذوالجلال ءَ۔ نوں ادا چہ تو بزان کہ اے دعا ہچ رنگ ءَ رد نہ بی، اے دعا بالکل آ مردم ءَ را تباہ و برباد کن۔ اگاں شمئے مات زندگیں یا شمئے پت زندگیں، آئی ءِ قدر ءَ بزانے، آئی ءِ قیمت ءَ بزانے، پرچہ کہ آ پہ شمئے واسطہ سیاہ دلیں، آ پہ شمئے واسطہ وتی زندگی ءَ را عذاب کنگ ءَ ایں و پہ شمئے واسطہ شمارا زندگی ءَ تہاری ءَ چہ کشی، روژنائی ءِ نیمگ ءَ بارت، ترا گامانی سرا کاریت و تئی سوبینی ءِ بن ہشت تئی مات انت، تئی پت انت۔ یک پربندے ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں گپ و تران کنیں، شمئے ہم ٹیلیفون ءَ ہوار کنیں۔ مئے ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا من گوں شما تران کنگ ءَ آں۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ مئے تکنیکی کمکار مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ۔ مڑدراں، کمو گپ جنیں کہ بلوچی اسپ، بلوچی نسل ءِ اسپ یا اپس ڈیھ و درانڈیہاں نامدار انت۔ گوشنت کہ اے کوہنیں نسل ءِ ہیرزئی انت کہ نوکیں نام بلوچی ءَ اشاں گوں نامدار انت۔ و اے وہد ءَ بلوچستان ءِ لہتیں دمگ گوں ہوری ءَ سندھ ءِ بلوچانی دمگ و پنجاب ءِ بہاولپور، ڈیرہ غازی خان، مظفر گڑھ و ملتان ءِ دمگ ءَ بیت۔ و ایشی ءِ گیشتریں رنگ ایشی ءِ بور، سوزین و اسپیت بنت انت۔ 156 انچ دراج بیت انت۔ نریان ءِ وزن 500 سیر، بزاں 500 کلوگرام، وہدے کہ مادیان ءِ وزن یا آئی ءِ 400 سیر یا 400 کلوگرام بیت انت۔ اے گیشتر سواری، نیزہ بازی و بزکشی پہ کارمرز بیت انت۔ و قد نیامی و سر جوانیں و گردن دراج، گوش ءِ سرا نشان و ٹانگ جوانیں و محکمیں بنت انت۔ دیما گوشن کہ بھاگ ناڑی ءِ گوک۔ نوں بھاگ ناڑی ءِ نامیں گوک تیوگیں جہان ءَ نامدار انت۔ و ہمے بھاگ دمگ ءَ گوں تعلق داریت۔ اے جاگہ است، آئی ءَ بھاگ، ہما بھاگ جاگہ ءَ گوں تعلق داری و سیادی داری و نزیکی داری کہ چہ ہمودا مہرگڑھ ءِ دود و ربیدگی بنجاہ انت۔ مہرگڑھ ءِ دمب ءَ چہ ہم گوک ءِ بت در کپتگ انت و زانتکار گوشنت کہ گوک ءِ اے نسل تا ہما وہد ءَ ہمے دمگ ءَ ہست انت و بھاگ ضلع کچی ءِ یک کوہنیں شہرے و راجدپتر ءِ تاکانی توکا آئی ءِ نام بازیں جاگہاں گندگ ءَ کئیت و اے نسل ڈکال ءِ سگگ ءِ تواندار بیت انت۔ بزاں آ ڈکال ءَ سگیت انت، نہ میری، زندگ بی۔ و گیشتر ایشی رنگ و داب اسپیت، سوزیں رنگ و رنگا بیتیں، کوپگ و گردن سیاہ رنگا بنت و گوک 130 سینٹی میٹر دراج و 140 سینٹی میٹر پراہ بنت۔ وہدے کہ کائیگر 140 سینٹی میٹر دراج و 163 سینٹی میٹر پراہ بیت انت۔ گوک ءِ وزن 341 کلوگرام بیت و وہدے کہ کائیگر ءِ وزن 545 کلوگرام بزاں سیر بیت انت و 305 روچا 800 لیٹر شیر دنت و 495 روچا چک دنت انت۔ 236 روچا شیر دنت و پدا 259 روچا ہشک بیت انت و اے ہاسیں ساہدار انت کہ ایشی ءِ بدن سک محکم بیت انت۔ کسانیں و بنڈلیں شاہ و کانٹ ہم بنت انت۔ ایشی ءِ ڈکال ءِ وہد ءَ اے ہم وتارا داشت کنت انت۔ مڑدراں، چونکہ گوستگیں روچا ٹیچرانی روچ دارگ بوگا ات، گڑا جہانی یا میان استمانی تکا وانوکانی روچ، وانینوک کئے انت و آئی ءِ بستار چی انت؟ میان استمانی تکا، انٹرنیشنل سطحا، بزاں جہانی وانینوکانی روچ، وانینوک کئے انت و آئی ءِ بستار چی انت؟ گوشنت کہ وانینوک ہما انت کہ آئی ءِ کار بس وانینگ انت و چہ ہمے کارا آئی ءِ روزگار گوزیت انت۔ و دیما شتگیں ملکانی وانینوکانی پیداور چہ ہر کسا گیشتر انت و گوشت کنیں کہ چہ راج کماشا ہم آئی ءِ پیداوار گیش انت و چو کہ جرمنی ءَ اے چیز گندگ ءَ کیت انت۔ و دیما شتگیں ملکانی وانینوک بس یک کارکنے نہ انت، بلکنا آ چاگرد ءِ رودینوک انت ہم۔ و آ ہما کس انت کہ گاڑی گلینگی رہبنداں پوشت کنت و وہدے کہ راج کماش ہم اے کارا کت نہ کنت و اگاں اے کارا بکنت گڑا آ الما ملام بیتیں۔ بلے اگاں یک وانینوکے وہدے کہ کارا روگا انت و اے کارا بکنت، گڑا آ ملام نہ بیتیں، بزاں چہ راج کماشا ہم آئی ءِ بستار گیشتر انت۔ ماں دیما شتگیں ملکاں وانینوک بس یک معینیں یک وہدے وانینیت و آئی ءَ را وہد ہست کہ بوانینیت و وتی زانت و زانگ ءَ گیش بکنت، بلے پشت کپتگیں ملکانی وانینوک بس یک کارکنے و آئی ءِ مز یک انچنائیں مزے و چو کہ یک انچنائیں کارکنے و آئی ءِ ماں چاگرد ءَ چشیں بستارے ہم نیست و پہ روزگار ءِ تیلانک دیگ ءَ نادر انت کہ مساپر کشی بکنت یا دگہ کارے داں وتی روزگار ءَ تیلانک بدنت، گڑا آئی ءَ چشیں وہدے ہم نیست کہ وت بوانینیت و وتی زانت و زانگ ءَ گیش بکنت۔ یونیسکو ءَ وانینوکانی روچ چہ یونیسکو ءِ نیمگ ءَ 5 اکتوبر جہانی وانینوکانی روچ نامینگ بوتگ، چوشکہ زیکیں روچ بوتگ۔ یونیسکو ءِ مراد چہ اے کارا ایش انت کہ ربیدگی گر و دے و چہ وانینگ ءِ راہ ءَ چاگردانی درمیان ءَ گیش بہ بیتیں۔ گیشتر ملکاں اے روچ اے ڈولا دارگ بیتیں و بلے بازیں ملکے ہم ہستیں کہ ابید چہ اے روچا دگہ یک روچے پہ وانینوک ءِ روچا دارنتیں۔ بلے جہانی روچ ءِ ہمے 5 اکتوبر انت و وانینوک ءِ روچ ماں ایران ءَ چہ 57 ءِ ڈاہ ءَ پیش ماں ایران ءَ 12 اردیبہشت وانینوک ءِ روچ نامینگ بوتہ و ایشی ءِ سوب ایش بوتہ کہ ہمے روچ ماں سال 1340 ءَ ماں یک روانکے کہ وانینوکاں کشتگ ات، گڑا وانینوک ءِ نام ابوالحسن خان ات، ابوالحسن خان علی ات۔ و گڑا اے کشگ بوتگ ات کہ آ باز دلپہکیں وانینوکے بوتگ ات و سرکار ہم نادر بیت کہ اے روچا وانینوک ءِ روچ بنامینیت۔ و ادا لہتیں چہ ملکانی اے روچا بس نام گر کناں۔ اوگانستان ءَ 5 اکتوبر و الجزیرہ ءَ 28 فروری، زرباری کوریا ءَ 15 مئی و البانیا ءَ 7 مارچ۔ ماں اے روچا اولی ءَ بگر تاں دینی وانگجاہ کہ اوداں البانیا ءِ وانینوکاں اے موکل رست کہ درست بوان انت و درستاں چہ پیش چہ اے روچا درہائیں وانگجاہاں بلکنا چیردستی ءَ اودا کار کنگ بیت انت۔ و دگہ لہتے ملکانی توکا چو کہ ارمنستان یک ملکے کہ اودا 4 اکتوبر ءَ و بنگلہ دیش ءَ 4 اکتوبر ءَ ماں اے ملکا اے درگتا ہپتگے گرنت کہ اے ہپتیں روچ وانگجاہ اودا بند نہ بیتیں، اودا وانینگ بیتیں، درس و تدریسی عمل جاری و ساری کنگ بیتیں۔ بلے بلوچستان ءِ باروا، ہاسکر روکپتی بلوچستان ءَ باید انت کہ گوشگ بہ بیت کہ بلوچی ماں وانگجاہاں وانینگ نہ بوہگا انت و نہ بیتیں۔ بلے بازیں وہدے بیت کہ بازیں بلوچی زبان ءِ دوستدار ماں اے کار آہاں دستا کتہ وتی ہما کار ءِ گوما گلائیش انت کہ بے ہچ تما بے مزا اے کارا پہ جوانی ءَ کنگا انت کہ ہر کس باید انت ایشانی ستاہ ءَ بکنتیں۔ چہ ایشاں اگاں ما بچاریں کہ بازیں نام ہم استاں، چو کہ سعید ساحل یک شریں مئے استادے و آئی ءِ نودربر من ہم ہستوں، بازیں ہم ہستاں کہ آ مارا واٹس ایپی دیوانانی توکا بلوچی ءِ رسم الخط ءَ، بلوچی ءِ نبشتانکی وڑ و پیما، لکھ وڑا مارا سرپدی دنت۔ کہ چی، کجام لبز چون لکھگ بیتیں، دیگ ءِ لبز چون لکھگ بیتیں۔ باز مردم گوشی سرپدی دیگ ءِ سین و رے و پے و دال و یا، اے سرپدی بو، دیگ ءِ دال یا گاپ پدا ہمزہ کہ سربرا زبرے لگیتی، سرپدی دیگ ءِ یا دیگا۔ سرپدی دیگ ءِ زبرے یا زیرے یا یہ سرینوک بنتیں۔ اے بازیں انچیں چیزاں کہ مارا آئی ءَ سکارینتگ انت و ایشانی جہد ستا کرزاں و ہرچی پہ زانگیں و زانگ پہ وانگ انت۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں و من زاناں کہ اے ساعت و دمانا عبدالباقی جاپان و جنید نور شاہی تمپی و نازش بلوچ و حیدر علی بلوچ گوں ہمراہ مستری سرور و عبداللطیف دشتی ءَ مارا گوش دارگا انت و بازیں انچیں ہاموشیں نام انت کہ آ مارا گوش دارگا انت، بلے ہاموش انت، ہچ نہ گوش انت، بلے گوش داریں پربندا پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں۔ کئے وفا ءِ مز ءُ بستارا بزانت، کئے وفا ءِ مز ءُ بستارا بزانت، مئے دلانی آہ و پاہارا بزانت، بے وسیں حالانی بیمارا بزانت، کہ منی دردانی دردوارا بزانت۔ پرشتگیں زردانی رپتارا بزانت، گوستگیں سالانی کردارا بزانت۔ اندرا چو اشکرانی روک باں، ہست کسے ارسانی سرگوارا بزانت۔ وشتبیں وہدانی موسم رپتگ انت، کئے منی نیادانی پاہارا بزانت۔ ہر کسا داتگ زہیر و رنج و گم، دل کجام دوزواہ و گموارا بزانت۔ و تئی نگاہ ءِ ہلوتاں سرپد نہ بیت۔ اے زمانگ شر تری مارا بزانت۔ یک برے بس پہ منا واتر بکن و دریگتیں آ کول و اقرارا بزانت۔ بل کرداراں گوں آزمانا سر انت، آ بلوچ ءِ جند ءِ پجارا بزانت۔ ہر کسی مکراں گوں ریپینگ مہ بیت، چو واہانل دل وتی کارا بزانت، چو واہانل دل وتی کارا بزانت۔ ہانل نوکاپ۔ جی، شاید بھی گوشداروکاں ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ ما چہ شما چہ لوٹیں پہلی کہ نیٹ ورک و کاردامیانی روگ ءِ سبب ءَ مئے P T C L number ہم انگیج انت، بالکل انگیج انت و خراب پیداکیں و انٹرنیٹ ءِ آسراتی ہم شتا۔ اگاں کسے گوں ما رابطہ کنگ لوٹی، گڑا مئے وارد نمبراں، بلکن آ دومی نمبراں کمپنی ءِ 03212551878 ءِ سرا مارا کال بکن۔ و جنید شاہی تمپی ءِ مس کال ہت، بلے کال ہت، بلے کٹ بوت۔ ما نزاناں، برے برے اے ڈول ہم بیتیں، بلے شما جہد کنے کہ مئے گوما جڑگ ءِ، و شما کہ مئے گوما جڑے، گڑا شما ٹیلیفون دیوان ءِ براہ جوڑ کنگ باں، و برے برے نمبر ہم نہ لگاں، برے برے کاردامی ہم نہ بیتیں، برے برے جنجالی ہم بیتیں۔ چونکہ ما زند ءِ بابت ءَ گپ جنگا اتاں کہ زند اداروکی ءِ و اداروکی وہدے و اے زند یقیناً چما چی سدیت و روتیں و اے زند، اے بلکنا امروز کسی پادار نہ بی و ادا ما وتی قدم ءَ، ادا ما وتی بہرا، ادا ما وتی وہدا، ادا ما وتی زندا گوں شریں وڑیا بگوازینیں۔ تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ نیاہاں، گڑا یک پربندے نیمگا رویں و شمئے کلوہ ہم نیاتکگ مرچی و ما بگوشن کہ مارا چہ آسکانی ءَ چہ ہم گوشداراں، شعیب آسکانی ہم مارا گوشداریتیں، احسان آسکانی ہم مارا گوشداریتیں، ما ایشانی ہم گوں دل ءِ جہلانکا منت واراں۔ نوں رویں یک پربندے نیمگا، پدا کاہاں شمئے ٹیلیفونانی نیم۔ جی، اے ساعت و دمانا گوں ما جڑتا جنید۔ جنید، وش اتک دیوانا، مرچی کاردامیانی ایشو ہستیں، ما کیچے حد و ابیلاں۔ جی، وش نام ات دل جان۔ جی، گوشدارگ ءِ دیوان ءَ ساپ و سلہی ءَ شمئے گوشانی ندر ایں۔ جی، ماشاءاللہ، باز ساپ ایں۔ جی، جی۔ اور منی گوہارانی طرف ءَ بڈی بار سلام ترا بھی کنگا۔ جی، جی، وعلیکم السلام، منی گوہارانی سلام علیک کتگاں۔ تئی گوہار انت، منی ہم گوہار انت کہ مارا گوش دار انت و مئے دلبڈی ءَ کناں۔ جی، بالکل، ہر چوک جی، جی۔ پروگرام ءَ گوش داراں، دوست داراں۔ جی، باز جی۔ سرپدی اوشاں مارا اے پروگرام ءَ کسے۔ جی، جی، بہرحال منتوار ایں شمئے کہ شما مارا شریں جوانیں رنگے ءَ گوش دار و سرپدی زورے۔ جی، اچھا لالا جان، مرچی و باز وشیں ڈولداریں تو گپ تران کنگا ئے و کہ لرجان مات ءِ بارہ ءَ کمو گپ جنگ لوٹی کہ مات پہ تماشی ایں کہ مات پہ یک برے برواں پدا دوبارہ کرگی نیاینتی۔ بالکل۔ مات ءُ پت بے قیمتی تحفہ اللہ پاک ءَ انسان ءَ داتگ، بلے ہما چک، ہما مردم قدر ءَ بزاں مات پتانی۔ پرچا اے مات پت، اشانی نیکیں دعا، اشانی نیکیں دعا ترا چست کناں عرش آسمان ءَ برنت۔ بالکل۔ چہ ہرچ وڑیں چکے بہ بی، کہ ہرچ وڑیں چکے بہ بی، آ مات پتانی دل ءَ وش کن، راضی کن، گڑا رب ءِ دل ءَ راضی کن، رب راضی ایں، رب ءَ راضی کنگ ءَ۔ آ وتی مات پت۔ جی، پرچا کہ ایوکا نماز کنگا انسان جنت نہ رو، ایوکا نیکی کار، زکات، خیرات، حج، ایشاں ایک جنت نہ رو، پرچا ای بھی یک انچیں عملے کہ مات پت ءِ راضی کنگ، ای بھی اللہ پاک ءَ ایشی ذکر کتا کہ مات پت اگر ناراض ہو، آئی ءِ واسطہ جہنم، جنت حرام ہے۔ بالکل، بالکل، جنت حرام انت و جہنم آئی ءِ واسطہ برحق انت۔ جی، جی، بالکل۔ باز وشی بوت، باز سرپدیں گپ جت، باز جوانیں ڈولداریں گپ جت۔ آہگے گوں ما ہمراہداری کنگ ءَ گوں دل ءِ جہلانکاں منتوار۔ باز منت۔ جی، سلامت بات ئے۔ جنید نور شاہین تو پہ چو مدامی وڑا کیت و دیوان ءَ بہر زوری و جوانیں گپ و جوانیں تران کنت ایں اور یقیناً شمارا وشنود کاں، مارا ہم وشنود کاں۔ اور شما اگاں کسے بہر زورگ لوٹیت، ہم دیوان ءِ توکا بہر بزوری، کہ انچو کہ جنید گوشگا ہا، مات ہما ہستی ایں، ما اے گیدی ءِ دلبند ءِ سرا، اے دنیا ءِ تہا، آ انسان ءَ را یک رندے رسی، بار بار آئی ءَ را نہ رسی۔ و 03212551878 ءِ سرا شما گوں من جوڑت کت کنے، پرچا کہ مئے آ نمبر خراب انت و کاردامی ایشو ہم اتکا، نزان کہ پرچی۔ بلے ٹرائی ٹو بیسٹ، لگیت نمبر شمئے گوشدارگ ءَ، ما زاناں کہ عبدالباقی جاپان ہم من گوشدارگ ءَ۔ مارا بانک نازش ہم گوشدارگ ءَ انت و وہد ہم وتی گڈی سیمسراں سر بوگی انت کہ ما بگوشاں کہ ای وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 53 منٹ بوتگاں و ایوکا 7 منٹ پش کپتگاں۔ ہفتیں منٹاں شمئے ٹیلیفون، شمئے کلو، شمئے میسج وانگ بنتیں و بلکنا مارا گوش دارنتیں سوشل میڈیا ءِ توکا، ہدا بخش بلوچ و نوحان ہدا بخش کہ مارا گوش دارن دائما و مئے دلبڈی ہم کناں، اودا مارا ٹیکسٹ و کلوہ و میسج کناں و ہمے دابا مئے بازیں دگہ گوشداروک استاں کہ استاد قادر بخش نامیں مردے کہ مارا چہ بحرین ءَ گوشداری و واحد نوک آبادی مردے مارا چہ مسقط ءَ گوشداری و مارا چہ ہندوستان ءَ چہ گوشداری بلال بھائی کہ آ گوشی ما ڈگارانی رندیاں۔ بزاں ما مکران ءِ نندوکیاں، بلے ما شتگاں ہمودا و ما تئی پروگرام ءَ گوشداراں۔ واجہ لک منتوار۔ و ہمے دابا مارا بازیں مئے گلیں گوشداروک ہستن کہ آ مارا گوں ہورتی و گوں بارگی ءَ گوشداراں۔ جی، السلام علیکم۔ شکر الحمدللہ۔ کئے گپا ئے واجہ؟ ملائی بازار ءَ کئے؟ عزیز ڈولی۔ تئی نام باز وشیں شوکیں نامے، منا دوست بو۔ منی ہیالا اولی گشت تو منا ٹیلیفون کتگ اندے۔ ہاں، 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 مارا باز وشی بی کہ شما مارا گوش دارے او مارا پر ٹیلیفون کنے گوانک کنے۔ جی، جی۔ جی، جی۔ ہاں، ریڈیو سیٹ ءَ کیتیں او آ بلکنا موبائل ءِ توکا تو آئی ءَ را گوش داشت کت کنے۔ باز وشی بی عزیز ڈولی، تو چی کار کسب کنگا ئے عزیز؟ تئی کار چی ایں؟ ہاں، بولان ءِ گونے مردم کشے۔ گڑا چون ایں انو تو اگاں تو گونڈو بھی کشے برے، اسکولی ٹیچر ہم برے؟ پاسنجر ہم کشے، گونڈو ہم برے۔ اگاں یک گونڈوے تو یک اسکولی ءَ بہ برے، بالفرض ءَ، ادا تئی ڈگری کالج ءَ یا گرلز کالج ءَ تو بیارے، یہ گونڈو ءِ ماہے سر زرے گرے، روچے سر زرے گرے؟ ہاں، ہاں، گڑا ایشان تو چچو زر گرے، ٹیوشن والا ہانا؟ ہاں، نوں 3000 گرگاں۔ برگ و آرگ ءِ ماہے 3000 کلدار۔ برل، جیو، جیو، مہنگائی ایں، گران نیادی ایں، سک سودائی ایں۔ تو مارا گوشت کنے کہ تئی گاڑی گیس ءِ سرا یا پٹرول ءِ سرا؟ پٹرول ءِ سرا سر۔ ہاں، پٹرول ءِ نیاد گڑا چون ایں؟ پٹرول ءِ نیاد مرچی سر کمتر، یعنی کہ 80 روپی، پی پہ 80 بوت، مرچی یک کلو شمار دہیں با 750۔ آہاں، گڑا جہل آہان ہے۔ اچھا، عزیز ڈولی، من ترا دگہ انگتا یہ جستے کنی، آ جست اشیں کہ چوشیں مسافر یہ قیمتی ایں ساز سامانے تی گاڑی تو کہ پشکپتا، تو آئی ءَ را دیستا کہ آئی قیمتی سامانے، بالفرض موبائلے یا جنینی پرسے چہ زر و سہرا پریں یا انچیں چیزے، گڑا تئی نیت ہراب بوتا تو آئی ءَ را داشتا وتی کرا، اگاں نا چوش نہ بوتا؟ اناں سر، من زانتا کہ اے جاگہ ایر انت، گڑا من زانتا پدا مردم چیز کہ گار بوتا، من گونڈوان فرماتا کہ ایشی نیٹا بدیے۔ اچھا، مرچی باندا سوشل میڈیا ءِ دور ہے، باز جوان ہے، باز جوان۔ ہاں، تو چو زانت نہ کنے نا، پرچے کہ تو صحبہ چہ پاسنجر کشی۔ جاگہ زانگ نہ بی، مردم زانگ نہ بی، مردم بلکن گندوکی اتکا پر شوتا، ایہو زانگ نہ بی۔ جی، جی، نا، شر ایمانداری ہے۔ جی، جی، باز وشی بو، باز وشی بو گوں تو۔ جی، جی، بالکل، انچی مردم پجارگ نہ با۔ کجے گے؟ جی، جی، بالکل، راست گشے۔ سلامت بات ئے عزیز ڈولی۔ تو وتی نام پرچے ڈولی کتا؟ ڈولی تئی کماش نام بوتا؟ ماشاءاللہ۔ ہاں، گڑا من تئی ہمسائگاں، تو منا زانے نا؟ تو منا زانے نا؟ تو منا نہ زانے گندے؟ تو منا اولی رند گوش دارگ ئے؟ ہاں، گڑا من بوتگاں، گڑا من ہمیشہ ہمے ہمودا نشتگاں۔ مثلا من تو، ما روڈ ءِ آ دست ءَ، تو روڈ ءِ اے دست ءَ۔ جی، جی، لک منت وار عزیز ڈولی۔ جی، جی، لک منت وار۔ است باتے، سلامت باتے، سوبین باتے۔ باز جوانیں، شریں نائسی مردمے عزیز ڈولی، کہ مئے گوشداروکے، بلے آ گوشی کہ ما ریڈیو پاکستان تربت ءَ بھی گوشداراں، پرچہ کہ ایشی واسطہ ریڈیو سیٹے مارا پکار بیتیں۔ او مرچی ما اتکگاں جمعہ ءِ روچ ءَ وتی لوگ ءَ وتی چکانی کرا۔ او ما اے ڈولیں چیز منا دست کپتا، بلے ما وتی چکانا پرماتا کہ ایشی ءَ را سوشل میڈیا ءِ توکا سوشل بکنے او منی نمبر ءَ بدیے، منی ایڈریس ءَ بدیے، منی معرفت ءَ بدیے، دانکہ ہما کہ اثرمندیں مردمے، ہمائی کہ چیزیں آ گار بوتا، گڑا آ آئی ءَ را بر وقت برسی، پرچہ کہ من زانت نہ کنی، من صحبا درکائیں داں حال عشاء، گڑا منی گاڑی ءَ کہ من چاریں روپیں سپا کنی، گڑا آئی توکا قیمتی سامان ہم بنتیں، گد پچ و پوشاکانی ہمراہی ءَ دگہ ساز سامان ہم پشت کپاں، بلے ما آئی ءَ را بر وقت جہد کنیں کہ ہما مردم ءِ سامان ایں، ہمائی ءَ را برسی۔ ای یک ایمانداری ءُ ایمانداری ءِ یک بلاہیں شریں جوانیں چیزے۔ و ایمانداری ءَ ما شما درست بدارن۔ اگاں ما شمئے، شمئے ایمان ءِ توکا کوٹ بو، مئے شمئے ایمان کہ نزور بو، گڑا یقین بزان کہ آ سامان مئے دردا نہ وارت، بلکن ہمے قیمتی سامان ہم گار بنت۔ ہست بات، سلامت بات، آہگے گوں ما ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا عزیز ڈولی، منتوار جنید نور شاہی تو تئی ہم منتوار۔ گوں ہمے گپا لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات، باندا پوشی منی دیوان نبی شہزاد دیوان کنتیں، انشاءاللہ زندگ بیں گڑا پوشی روچا پدا، پرم پوشی روچا پدا انشاءاللہ۔